ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبِّت أقدامنا وانصرنا على القوم الكافرين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلن تجد له وليا مرشدا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له جل عن الشبيه وعن المثيل وعن النذير، ليس كمثله شيء وهو السميع البصير. وأشهد أن سيدنا ونبينا وعظيمنا وحبيبنا وشفيعنا عند ربنا محمدا رسول الله، طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها. اللهم فصل وسلم وبارك وأنعم على عبدك ونبيك سيد الغر المحجلين سيدنا وحبيبنا محمد وعلى آله وأصحابه الأخيار ومن اهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين. أما بعد، تلمنا وني ديم تسرقو تلمنا وني زمتنا مبعو تلمنا وني جلتتا يبانتي تون جل كم دي ينزلت مرن دمنا ونن مبعو داون بلغم لتتي تال كم دي ينزلت ننكتن كتن دمنا ونن مبعو ناون قلت كتلي تيات بلغو كرمان دسو لبنا وشعت بحقو تبحقو في الجرلالة تينو كمزا لبنا وتين كو بحقو وانتم حسن الخاتمة ناوتم تبحن دسون تصور لبنا وني انتربان بندا شبتنا من التبرا بمبيتن بس التبرا بمبيين ستبرا بمبيين ستبرا ببرغزو سون كابو بولكو حلبي وبيعو كرسوعنا وني لبنا وتم بركم ألافي لبنا وتم بركم على في ناوتم بركم على في تكون بمال ولسا ناون مال بركان ندني بنكبالي ناوي مشكم دليل كله تنبر وما تصور لبنا ومبر دال خيري ناون بلغم دال خير تتي سون زنجل بون سرات بلكم دم بين ناون قلت كتلي سرات شغات مي نتم بمشغا دل صعي إن يعتحن كيزو garbu su'an duma nawo nawo gulta kacharza dundon kamza sa nawo pahal albarka yili dan kam nawo gulo kacharka yannin lawula pakamun bo yili bilgi nawo malli zulu da shabbannaka pa'ba nawo tumba albarka pa'ba banka yi dan nima nawo tumba dabsuma nawo nima albarka nantani tanzan jimati ta dalfakama shekh surur ko pilji mana da zan tubu min dumana wuni kan dumana wunnun tumiro zakatari katin yishi wabba pilgo kan yarba gona ta dalafi na wunnun mutulal katari addu'a kan wayan suhi dumana wunde yimbele na'am fal yatafaddal marfu' ar-ra's mawfur al-karama na'am a'udhu billahi minash shaitanir rajim bismillahir rahmanir rahim الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، ناون دين تسهر ناون زمت نمبعو ناون دين تفضل بلغو تسهر نتملنا تيبنا چونو ناون چكا إخلاص بيادنا ناون تمت إخلاص ناون تمت إخلاص تسهر لمن ناون كمينا چونو ناون جعتينا انتزان لارا لابه بند تالي
isoron dibana wani dibana wantin ya wum shalizan kule na wanchi arin nangta anfana dunia wa hal nabi ana kiyama isoron dibana wani ntira afa dibana wani nang pahmo yalago katare na wun pahmo yalago katare na wun pahmo yalago katare kakutam kasoha doati afafshan masaka umalagia dibana wanti sora tejima pune lara dambiani na wanchi umaltar ladene na wanzan latu waduma pune na wan yalagan balatu na wannan haskin wada pune dubana wuhmo jishi alzanda pune wanda tum zangane shale dubana wanta sohra anyala nambu aduma ka nambu ayalangara suje dubana wanchi alatu waminara nang shale katare zungo dalwama zo na wanchi ku wumnyasam gar wanda abye dunia bankampo hozo dangma pune ne ma bilgo pune jijine tal pune ne musulin nam pune ndubana wakil bazatale na wala amba ba jannatul firdaus tisora dua tema biane ndubana wanta sora na wancha atamino duel tab chankatunga na wumpahma la fi wanang bena pune na wumpahma la barko wanyavil pune ndubana wanta sora tamino zayiti ya nchafsa dunia na wancha atayina tawhidi na wancha atayina kelimatu shahada tisora ndubana wani afa ochan pam ndubana wanchandama pune sarati na wangulo na wangulo na wangulo tisora ndubana wamibia la benkyar la pune benkyar mama mang sarati na wangulo mwiyan zang pasobe soyan zang na tepago na wantamo tisora ndubana waninsal namzaabiyar sarati na wangulo alizin namzaabiyar sarati ndubana wangulo tumino zasa na wanang matakatar biyahgo pune tisora ndubana wani dawa kamza sawan nangda ndubana wanto suhra kalabra suhra na wende cheka fasaba keda na wende cha fasaba keda na wende mbayan zolo zanana odidu alampune ndubana wanto suhra na wende mbayan garona odidu alampune ndubana wende matikatare tasura duatire yawa lamino pamba ndubana wansomba na wungultungba nwataba kasura tirkulma huluma mino na yime zasa na wansomba ndubana wansomba mba kasora batira Allah jala sane odbo dundon ndubana wungulto na wungulto wayibno piabna na wannan mokatare kaguwa kace sarate watu mashi na wampahma albarka na wampahma albarka wabbi ala mashi no zon dol pala ma yone wontangne na wungulo kace sarate wayi na wacho yana bismillah khalan labna na alhamdulillah kasora ndubana wone tabanza sabbi alfashi ne ndubana wonto sora na wungulo takace shetwane na wanta mutuna sara shetwane zo babu karmi muninye tiza du'ara kema ndubana wanta sura wamma sulu shal na wanta mutabale na wanta mutabale na wanta mutabale na wannan matakatare rabbana atina fid dunya hasana wa fil akhirati hasana wa qina azaban nar amin alhamdulillah min maliyan dunya bagumawo papan ndubana wule da alfakan mana yoshi ma titana adwa tsorun dumana wana adwa kam won suhul dumana won tiyemle alkhair kam dun dutul wasuhi kurutu ustiy suhul na wutum tiyata ta hatarga zada kam dun dutul wasugu kurutu suhugu dumana wugu tiyata ta hatarga afasuru rabban wa ma banabi rabbi yafiyana dumana wana ma albarkan ban yafiyane بدا دعاء نما دعاء ناون دي كعن ما بسو لبنا وتشهرة ونيلنغ ملئيالي لبنا وقول إيالي ما بابن به ناون بامت من بزا لبنا ونتندو تبشم دنيا انبي تبشمو ناون كعت صلاة جلالة الجندن ناون تمت الجند ناون تمت الجند ناون تمت الجند يتعشلتي يلي digala yato ashele limahne belpuni goya be panya nyengeye muslimi tayibona wum yasum kiyama taza alabda kolo kabalga dunya yala balga dunya yolum kachaka za zo kiyama polo ni
ima kaman duma na wannan nanin sal duniya wa yala duma yipuni yin yal ima ka walgale be kar walga duma na wa sala adam bi lo mal dawma lo shali na la kiyama to dawma ni lo shalim bala wa man duma na won da sabban dan tuma na lahabon be ni ha kabai sababin da malka chama bishilar da yahrama chan ka mere da zor dollan da ma agbani shili chan to ka da gushe din yayyal man la yala ka duniya don wala yuhayyal yala libana wa dam shumaza bal zada shin duniya wa tabban bangle mai raba sa aka kele kan duma na won da shaba ka duniya bi fiba ka ba al kaunu kaman bambu bor kiyama duniya ma saba amma dabsul kanna bai yaltam la won da banga ba man duma na wone kakka man ya kaman kiyama bi hu duniya ga hu bala yi raba sa aka ce duniya kallam sabu za sa sa kiyama polo ne salmun shin duniya kana won balge ne ma balle balle to kalima ma sa to tayo be doyo dam sele shele wa yi duniya kamara kan motu mo ya fulkacho karo zo ta tin duma na won ballafoni yun tul da yanzu ma wallahi wan tam yahsan ma zayala tul yun da yanzu adam bi ballali duniya yaro simsim kan duma na won da ban yi latin budure kan duma na won da ban yi bolfonin basambana ne yi bolfonin palazo amma ka won dollo sel kulu lati wani kula kyan paguna zimsim diego wantan yasin kan dimbe duniyar yala don wuna lalai yalala lafsin azaki kiyama polo ta kala zaman polo kan duma na won dahma da dama musulun duniyar yulmin garke furnima karangon lan duma na won batura alkaul royal yotala sayo duniya wa pallala bin yale bari yale na amerika bo duniya amma chaka za'alar kiyama kulu in gallol kam duma na won dable da gani kana ganiyan bil mali bundan bin layo امام محمد كعب القرزي كان دبنا وان قبله وبان دو تتن بلا كولا هي ناون بلغ ارزكي انت شيها كان دبنا وان قبله وزغ ارزكي ما انتبر دادما انتبر مسلمة انتبر الديني لنكو بلا هلك دم كندر تباو كو كنا تكاو كيرا ادور ما دبور لتبولا الدكتر ويل ما يبول دكتور كو سبت ما كان نولا دتم ما بايل يتابك يلا لو انت غني بالمال كايل بندان تتالي ولا كايل ايل سما ويبن والله ادخرت مالي لنفسي عند ربي وادخرت ربي لاولادي مبرشلي اللي هماسا man kwasil mansal gulun man na wusan da sabi na wusan kale kwasil duma na wusan bihi ni iyalin kum yanga amma arzikin wuna na doya sa shal wusan kwa la kansa ne in dan da sasa zan dan su son ma na wusan da bebon na wun banka ne ban mu da kwalla duniya ka bangle duma na wuyi biwa dabsul sel ayya ban duniya ma pala yili kiyama nya da wushe yela minya gambala
لبنا ودا بنا بيري دام سلسل أنا موسى من فرعون نكبا كفرعون يلنا أنا موسى يمنا كوبينا كفرعون اللهم دبو دبو نما أفنم نولا ننبن كين دني شبيرا دبو دبو نما دا يلن ينفو تساني شابو ينو رايا ننفو توبي شبوي شابو ينو يلن ينفو توبغر توبغر بيا شابو ينو يلن ينفو توبي شبوي كفرعون تم تنسي وقبر بعر الزاء اللعن دبو دبو نما دنيا الزاء درامي شبيرا كالبانك يرمون فرعون تطين يتبعو كما ينفل ما تيل ينسر موسى شبعا ينتفي وينيال بوين ينبين مرمى كرشكم كالنصر دوتو بشكم وموسى مريتنا أنا موسى كنا كفرعون يرى أنا موسى إما كادل أسهرا ننبكتنيا بكتدن ملا نبرسولي انا موسى ويال بنمي اطلبو دبا دبا نماغو موية زالة وجاين بي بحكر ليه وعمالي كو قلس مباي يعي كو تويس الوزو كاو موزو وقابقا انباهي كاقب ما ليه وعمالي ما بي مسلم دبيم سيدن دا باقا انا موسى دن دلما دبيم دا يلي هل كان امام من يلي نكا لم موسى شعب بم شلدن باغو كمان دادم كم ليكون يوهو كربيا شملا كالرب بم دبيما كرباغو اما كون شعلي كان دمانا هو يرميركا كاكا شو شعن دا ينين ينسارا ينين دم ببزا ما بي مسلمي لغدب دب شلبن ناجمانا كان ناو ممن تل وصف ينوجاؤو بسحر عظيم كبزن دبرا دن تمسك برنا دن دلما انا موسى دبيما نباغو نايكو صالي كان لمانا ويرو فرما جانبيما بحكا يلحسبو كان موسى با جانبيما كجانبيما ليه وعمهلي وين دن دلمامي فرعون يوانش وطول شنلي فرعون بوهم بوكاجل دوهنا نبنيا وزن جان بي ما بحي كر ليه وعمه لإبن عباس يليا نواما نراياه ونولر دا قرطو موني دا قرطو موني كواما مكر أونا دا كتر أونا بنفاي كترسة ينجن يانجا وهو تاما بعض مواما أنا موسى جان بي وبالا ممو وعمه لغو انظلو كب كبا ممو وعمه لغو انظلو كب دبو دبو نما زانن علام شنزا كان موسى جانبي ما فالفالفال بزا سنتناي كلا لي جانبي مبانا موسى نوني يعو عمه ما اكبالم كلا لدبو دبو نما زا كبلو سجدتنا ونماني دمي شرا كبتون دبو دبو بلو تاما بما مني عنا موسى دنما بكتو بلدن سهر معجزة ملا بيبانا هوني سكتو نندمو سورة طه آية بهوينك أي آية بشكوينك بيبنا هوي ماذا قال خالقنا أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم فألقي السحرة سجدا قالوا آمنا برب هارون وموسى قال آمنتم له قبل أن آذن لكم إنه لكبيركم الذي علمكم السر فلأقطعن أيديكم وأرجلكم من خلاف ولأصلبنكم في جذوع النخل ولتعلمن
تعلمن أينا أشد عذابا وأبقى. قالوا لن نؤثرك على ما جاءنا من البينات والذي فطرنا فقد ما أنت قاد. الله أكبر. إنما تقضي هذه الحياة الدنيا. إنا آمنا بربنا ليغفر لنا خطايانا وما أكرهتنا عليه من السحر والله خير وأبقى. وبذل ما نكشل بلا إنه من يأت ربه مجرما فإن له جهنم لا يموت فيها ولا يحيا ومن يأته مؤمنا قد عمل الصالحات فأولئك لهم الدرجات العلى. يقولك ربي النبي جنات عدن تاتها الأنهار خالدين فيها وذلك جزاء من تزكى. فألقي السحرة سجدا كدبوا دبوا النمو إما ينفو بشوكوي إما توبي شوكوي إما توبي هني إما توبي قبلتيا كابو زالو سجدا ولا كابو نمبر ناو بر سجدا. الله أكبر. ولا يابا نا يتبغى ناو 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 سجدا دبو دبو نكفر سبلا كابو نو سجدا ترندو ما ناو ناو فأولكي السحرة سجدا نتحو ما نمال نبو سلطون مبيا مرمنا يا دنيا مرمنا لين يبا بيكي يا مبوربا برابا يدرسنا وسلم برابا نرش الدنيا. ألقي السحرة سجدا كي الولد يانغا قالوا آمنا برب هارون وموسى. بسوك بنا آمنا برب موسى وهارون بسوك بل ما سجدا سجدا ماني أفضل يلا يتعدمتا يتعدمتا كم يلا سجدا ماني ولما فكر ما يروي ليا لما خر السحرة سجدا أراهم الله منازلهم تبنى له في الجنة سعيش البلو سجدا ما كان أوفو السعلي كجاب يون بدال الجنة كم مير لكم كنيا بم يربط بيه بشي الجنة فوني سجدا ما نكب يلما دم بهرائي نساش لما سجدوا ساش البن سجد ما رفعت لهم الجنة فنظروا إليها كان دمنا وكنت على الطوع الجنة انتظر طالب لنا نكبيون على الجنة ما هم بمسلمي دون صبان بلا زرشل ببلا برشلي بيولا الجنة بيولا الجنة دون صبان يسو سجد ما نبنيا ببلا بريها ببلنا وسن جنبو دنيا ما تكون يلا الدار التبع دبو دبو يلا الداري سيغا يلا الداري تعالى تيغن دبانا وسن جنمو دو صبنكو يسو جد ما فوني بي الله فرعون آمنا برب موسى وهارون أنا موسى نانب هارون الدوملا تتو يلمغل ما بي مسلم نعوزو كننجي تبع أنا موسى كون كو كان دمانا ونداتي أن نفسلي قولي مالسي لبارلي قولي مالنا ونمبي هارونا وبيبنون يلبي الميني بدعلا نبه هارونا يونو يونو دمبين يوني الكردو عدم موسى بي الميني قولي مالنا ونمبي وما وصل ينكر انزل اير سعانا يشكو بحنزو كان هارونا ليغان نبهوزو دا
تفكى فنم يلي ما نفع أخو أخاه مثل ما نفع موسى هارون ما بينك الدنيا أمن وما بأنفاني كمن أن موسى دان وما بهارون أنفان شلما وليلي من سكين وطيم وطوزم لكو ليغي وفايس وليلي ديلي وديبيتي لا يكاني هل تقول شوية يكبام لبا ومبون شمرو كان موسى من شكام دمان لا وطيغ أنب هارون أمبوزو دنزوكو يما وطننتي أنب هارون من أن موسى بدوم ليال مغل دبا دبا نبا يرما تشم مبيا قال أمنتم له قبل أن آذن لكم فرعون يقول يا كبوحبا يقتل موسى من هارون يلما لقويك النبتي إذني من يلي تبو يلما لكي تروما من الزاوية ربي من الزاوية كبو يلما لكي تروما دونا دندل نمو إنه لكبيركم الذي علمكم السر فرعون ويلبا وموسى ما يتلم ملا يتوانا ملا ونهو يتبر ما عمي ينبه وزهو كاكا تفسيرا فنم يلي نفرعون جيرلم نو جرتم لن يلغي نو هنكا لوتم لتبا درس السلوان زم دبابو نمانا أنا موسى نجمي با ونجم يبسو سيدن للما كولكا ينبكم بلا يهو يبكو بلا نم يكون لرا وتمنا ويلك كولا وما كو يرا تشم مبيا فلا اوقات ان ايديكم يا المام بدرك وارجلكم من خلاف نفرعون انكويا يا الله لا ينهي ني نبا ملغتبا بل ويلك كان لام لام القسم موتات للقسم كان تهلول التوكيد انكويا نمحيا يوم ما ندرو بوا يوم ما لنوسا قبله لما ما الدنيا زا صوب دم في الأونة تمنون يحل وانتم له ما ندرو كما نوزا صوب نغلي هل وما استندعي النمروز النمروز لا بنغلي في الأونة مي لا ون لا تون نيا سلمى وبمن بي ما دسل بوا كما بل يعلو يا يماسا يا لكني بوا بين بالودي ما أنا ملوم كل ما من جرا أما وبوا ما يا كتبل ما يا لا كان من بناني فرعون يا نابلا نمحيا نجرك بيا ندوس بعري بيا نجرك بوا نوسا بل نن يلا من مهل ملك تبا ينو لا لا كان من بولا ولا أصلبنكم في جزوء النخل ولا فيا يا لم يقبح قبل تبين تكبرسي وبين في بركه يطهر تابلي واي بابا تابلي للاما جميع الظلم من نور الله هل انت لك بني كبكي كن بيعزا ملا كن بيعزا ملا ما بي مسلمة باين باين كانوا فرعون ويرو دبو دبو نما ملو نندن غرلي اما دولي من اتنين ينبري نبوري تعسلما نعم ولا تعلمون أينا أشد عذابا وأبقى na na musa dumama wanda saba le tula kan yadin kwalda wala bara saba dan biara dinyan da saba biara yin ya dinya musa duma mun bi yana na musa no duma na saba yadin kwalda bai duba ma na musa dumama na'am qalu lan nu'sirka ala ma ja'ana min al bayinat dabu dabu saba sama da قالوا قبل يلو لن نوفرك على ما جاءنا من البينات كارشاد كتونا نيرشاد يبلونا وجشاد يبلونا تنبتا نتلح ملغ يولا تقولا تيغا تنبلا ميا تنجي سلمو دسعتي سبحان الله ابن عباس يلي يا نكو يلي كم بوي كان نام باني ماني والذي فطرنا من يلي يتعظم عظم بيه دمال دمام بلا ايمان بوان دمالا وتبالالا والذي فطرنا تكونا وصوم تلك انما كتراكاني دبا دبا نما هلا كم نمبانا هون دمالي هلا كم نمبانا دمالا هون تلك انما والذي فطرنا
عفوا يعني يحتمل يحتمل ان يكون قسما نيه قوري ويحتمل ان يكون بمو كان يعني يميل مبسم يامبا ويحتمل ان يكون وي انجلته مزي ونو يا ربي اما نبي مسلم سبحان الله لمن بناه ودب بابا الله جبل لهبو دب بابا دبا كبنو شجر يسي كإيمان ما فاترقا حسن بصري يليا سبحان الله قوم كفار لم يعبدوا الله إلا بسجنة واحدة إلا بسجنة واحدة ثبت في قلوبهم الإيمان طرفة عين وناونا من الكشي نمو سبا يكفر السبلة بسين جم ناوني سجادا يم كبنوك ناوني كإيمان كن نمتبت بسهرني كإيمان كن نمتبت بسهرني سجادا يم كبيرني والله الذي فطرنا تكون ناو سهرنا تلت النما كتكاني يلما فقد ما أنت قاد يا رباني يا سبيا فقد ما أنت قاد do what you want to do أمبر نانن سلين نملي فكم سسل عمل نانن نغمة والذي فطرنا فقد ما أنت قاد إنما تقضي هذه الحياة الدنيا إنما تقضي هذه الحياة الدنيا عفوكم سسل عنا نزا أيانا توتما زاني للدنيا كايزم دنيا نام مسكي ما يكا دنيا تنكشل ولي ويدزو تنمتي كياما عفوكم سدانا على الدنيا أكيا بيكو سلدي يتونن كياما أفكر ما يرو يليا لما سجدوا سأشربن سجنه أراهم الله منازلهم في الجنة لذلك قالوا لفرعون ما قالوه فاقضي ما أنت قاد إنما تقضي هذه الحياة الدنيا سأشربن سجنه نندمنا هو بربجيسة على الجنة هو ببقابة هو ببقاتي هو ببقوشي كم يمنا زاسو جنما توني للسك بيالل يطعم أن ترفر أو نكدب ينبل همالبا كذا بين بملبا ما بين مسلمي نبور سلد كوني دبو دبو نمبلا كفر سب لمبلا كابلوسو جدتنا وني كابلوسو جدتنا وني كان هو بقولنا ونم يكون زاسو جنما نكبن يلي كي يسي امبير كيا مكز عس الدنيا يما لك من النوم وندرك جاوز يما هاي دم كل شيء وقت يناو شاطنا يوم بيس بيس بات يوم بونه شبين تام أبا فاد بورا ne pora dole ma faru ka yadda furin mabiya wuri ba sha yadda ne babu wani na shin kamna wuri babu min da na wuri sujadayin ka imani kab shi kun ka babban na wuri kana tom challenger fir'auna sabban ba challengera mabi musulmi fir'auna na gogalo kaul ka popor shalma asma kullum mala zancan zawur ka bukun da kiyama zancan zawur amma biyo kam yira ku yel man satin yin fir'auna wari ndiro nya fulle man zasna wa man pombo miyo wari ndiro nya fulle amma kan dumanna won dabango kar tinna won san dunbu kashal bidirna won table kan ya kaban duniya yuhayle yele ابن عباس يليا نلا رجل بما كانوا في اول النهار سهرة وفي اخر النهار شهداء بررة اسمه كل ما كفر السبلة سهرة نما زنشان بحو زاوان بحو سمى بمسلم كانوا كنية لبون كسبة كانوا دون عوصان ننكشي دوال جندنا ننكشي تسامة وما وانتكو يا نوزا بكي امان نولي حجنا كجلاكم النمنا انتظر شنو كابو كامنا تفوركو يرى او الا شبو تنشغ ما بزغل النمسلوه تي نملما ناكو نيلا لكايكي عميكو مركاكي نال جندني كابو تاي كرا توشنا ويل وبتوشنا كابو نتورا عجتي يي كي يري تعبير كي يرى كو بول بلبسنا تيهنن كل ما ورين يويا نيلا لاكم النمنا
kamin kura ma sa halka soto yo nuna wonro min chan makka ka ba so mutu chan ka ba mutu ndi kin ka ligan la la duniya yurum dan ma ba yitin ta ba ta so ne so ma ba tare ki amayala nabi musulmin limiyan du ba na wonda ba ba ko ka far sabla daba daba ma ba buwa ba ni an chan ma asba kull zan chan sa wuri ka kun yalba aljanna ne ba ka bi aljanna po ne la ilaha illa allah tafal ma ayama inna amanna bi rabbina liyaghfira lana khatayana idan tilana hu yalba al kashli tashatun tum lana hu shal pangte liyaghfira lana khatayana tilana ma yalma al domin tashatun tum na hu shal pangte na hu shal tay pangte na'am وما أطرهتنا عليه من السهر عند أزريا نبوب لشهر بوقت كتب السهر باني انتم لناون جسل ما تبان لبنا وشهر زابلتي نعم والله خير وأبقى أن يتبل دنبنا وسني لا ردنبنا وسني دنيا الخير ناوسن بينبو دنيا الخير وابقى كلا يدن قلندا قدامي كشيغن دمنا وسن والله من جاء الى هنا لا يعود الى هناك شنو بشن قيامه كلا لا بدنيا قلنا وسن اما الى جنه واما الى نار ناوتم تعال جندا نعم مبيا انه من ياتي ربه مجرما مجرما وان كان يباغل منا وان كان يربي بي يلاني مغوي ولي يلاني مغسنيا كابتن منا ويالمال ولي ينو فإن له جهنم يلسلن منا وان يهسلن مغوي ويا نمغو بجري الله كابول جهنم ما تبان نسولي بنكالي نا ونقوتك جهنم نعم لا يموت فيها ولا يحيا لا يلما دادم يكلي وبكرا وبديني يلما ملكا دير لا بكي عمي بني وكوني بني وبكي ولا يحيا حياة طيبة وبين يبياش الدنيا كشبه بهم عذابا ولي بهم نبي مسلم والله كم أين kan duman nawon kuwa kace buwamin nan ma kan ayyan nan kan duman nawon hala na bin ittakin nara walo bi shiq tamra shambum hal dubin bu'alka ayyan zan mal saraka nawon kuwa kace buwamin nan ma wallahi kayilin bala ta farsabla ma wulayya rajan na bayata ya budulum la bayata ma duman nawon nan ba ma shalim bala na'am wa man سنبانا وكي الإيمان لنا مؤمني وانتنا ويا المغلياء قد عمل الصالحات ويقوم ما كانت ملتون جلات والشماء دادم يلغي لا يوتوك يا لجنة إيمان وعمل صالح ناوي المغلياء تبون يانغا تون شماء تاما يلحسبو للدبو دبون وما بنزاسا إيمان ما دلمل ياغر تمانو da gam yi ka imanin na wuri satin na wuri belbu wato jan le kamka ne da gam yi satin duman na wuri yalman le ka satin na wuri yalman le wadda tan yalda gantar yalman le har tuma yi kan na wuri gafara na wuri kawai aljanda ban mu ma batila na wuri yalman le ka nan su gada yin ka na wuri tuma aljanda quality is better than quantity ba tuma kamka na wuri mbara da zafiyar le يعني يا انب سبحان الله انب من الاستغفار يعقوب غا انب من الاستغفار يعقوب غا بيشوبوي كوب غا بيشوبوي كوب غا اما مكون لا وتشبل لغا تو بي بي تو سانلو دليك يوز سنا مور يشكون الاستغفار كون الاستغفار كسنا مور اي اي استغفار سل ان وما كل الاستغفار ما بور منا بو غفرنا وسنا دكاني استغفار يحتاج الى استغفار وبرغا فرنا وسره اما ونن ليس ما سبحان الله ذكرني
دوتون دمانا هم باباتونا تغرى في اللي كارتم سجدين كان اوتبع الجنة اي كان مدينة زيارات ناكم تنن زيارنا ما لوصل قرب الكابية الزغنة هوها للم لغلما بوها بلما ما بيان يبلما ممن وبكو يلا زعلنن دوك زعلنن دوك ينو صدق بكون اصيرم اصيرم وابو جغل كابي على الجنة وابو جغل كفر نايو كان دمانا هدى بيمنا نبو كنتم وامل سلينا صلي بيو يونتنا ويالمان بيو لي مسلمي كاتو ها نبل صلي يلا نبل ما نو يمنا نكفر سلت الشيطنا كمسلس دوزو سا كم كم توب ماني وانا وابو جغل يتو اصال كاني كبو وابو كتو توب ما اندي توب ما كتوب ما ينصر اما كبو كو كان اوتو الجنة ايمان بالله ايمان نناولي نبي مسلمة والله لم سمي زعا كيامة بولو زامن ما نكن شما بيشبالة ندادما تمنا ويلا بيشبالة ندادما يب بسيرة بولو والله الدنيا يورلم زعب يعمين بلا لبدا هنما ما نيرما ينليك لاونا كن يلم ومن كتن توشما يا بانويتا فأولا سبناو نتبع بمال درجة نمدن دندو درجة نما يعني بيه كناو لا ينشاء آيوها درجة نما نبيلون سلقولو كي الولا جنات وعدن أبيا الجنة سلناو نينتتبع كزعيني ينيلي كزعيني جنات الجنة نما عدن دي يعني إقامة شيء بشيء الجنة ما به مسلمة والله دلنا صحبو نعلا تنيا من كابي الجنة دلنا صحبو نعلا نمي عين تنيا من كابي الجنة يما عفص بي ليا نا نبي تكن نوتك به الجنة دون دولي سيبنا بقى أنبا ويم يو يانغا كسيبنا بكر نمبايا كنبدا لأمة بيان كالجنة زابايا كالأمة كم بيان كالجنة نمبايا كنبكا نتبع الجنة دون دولي كربان ولي بلا ويما محمد بلا بيال بيال نتروول شيني يلي يترغو ويبه لك بيو عنبين أنا أول من يقرأ باب الجنة من محمد من يبلغ ينبه الجنة دون دولي لونبه كبيوك الجنة دون دولي سنبان ماني كالجنة بهم بلا يتنا كشبه ينبشو بوين بوين سنبان ماني وشيء هو ميون بيشو بوين أفسر ومتين شيء هو موكتن كم بمك بعوة دنين كتن بمك ما الله أكبر نعم بكي بمهما الجنة بوين نفو بوا كان دمانا هو دبا ماسا سنبان ماني كرنن قب كبا يون بيشو بوين قرب الزو وهم أكو بوا الجنة أكو بوا دمبي نار وساني والله دمانا هو دب سبشي نار وساني إيمان ما بلهم لنا بلملنا جنات عدن كي الولد يانغا تجري من تحتها الأنهار لا الجنة ما كل بنا نجد الوضن والرغم تالجنة ما نقول بنا ما نعم خالدين فيها يلي يمباشر من لدبا يوبوين بيو يما يوبوين بيو يمبشو بوين كتين ننكينا خالدين فيها abu atofonyi yelma ofebi wona bofo lebana wona basabla la dabalo koy kira yo koy bakoy de bakoy yu ayo koy yu pisho koy ka yen nka yina ayi yina jom ga sira kan balle an wuro dun kuma kayo bara dokari ko bel mago la sop kana akan ko mu ko dun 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 ko tama wo kayo bara dokani ya dokani ali dum bene بي مسلم سبحان الله نعوذ بهم يا الجندة بهم يا الجندة يلوى ملا نعمان ولي كان دمانا هم دابل بيا الجندة ما كوني كان ياسمون ولا لها لكوتيا لونكو ملا كم لها كان دن يبكاني انشير ملقكاني والله الجندة كدورو كان لدم ما فايسم بي مسلم وردو لك رسول الله من ياسم كان دمانا هنو يكوكو يسجن ومسجن ومن ياسنجر واند دويما كو يسجن كو من ياسنجر شاندما
wanda shi yala ko yusun turotura ka wani ya sallar wani shi yala ko canta dono goro su kayan goro an darsan mu shi aljanna su sa ka goro ma ko yi ka ko hambala furo na halko ko kodi dumalu kimi doya biblika ne ko yi kudan bonu turayin ya bai shirya na kibka manyan ne sallamale su kansam ko bilgaluna amma duniya an sa ya la plena luna amin lala kan bana wanda ma bilgaluna kana uta pam bala babo fubu babo fubu babo fubu ko luna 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 kan ya sama wulo la halan to patarga kana uta ko yalla na kala na la wa ko ta wa tabi luzu Allahu akbar ibn mutlaq bala yinya bal mi akula mane duniya biha wa biha bala batin wale porko te panama dabo soben dabo piso ko ngole الجنة الماء لمن أن لم يتمثهن إنس قبلهم ولا جان الزنب ينسى شوفي الشهو أي الجنة بعتم كم دمال قل لك وكوسي حور مقصورات في الخيام سبحان الله نمطبع لك بموغر عزو النبي لنا الجنة بعا عندما نوير نوكتر نوته ننتربع الدنيا دنيا الزابية يولتول على سلب النجوم من اليوم ما ميا طعمين فهنا كان ملغان ولا mala sebe mpona wana mepa apamto bi ko yera bi fama hali ngba mama agba faara ma ba yerme porka le janda ne dikale janda ko ni lala yili kan duma na umal tetma abam ma bi musulma ko bo kiyama za aku za za Allah sa kiyama ne to duma na wana ya le janda ma khalidin fiha nabi ambe la le janda ma ne ya ntila bi ya ma ambe ya ما تنجي وما تنبو
bawo bawo ami aljanna niriye yobe bumira ama wambe shamwa mawakili dina nawa gafara lakna kuo mpon nawa labi yana pon nawa nyingay pili chafrisili ansa anafsama lalai salam yaliya wawum yaksim dunya bihani kiyama kanduman nawa nchaba kukbago nsowu aljanna nungo nsowu bwone kanyi hona mbuhu ayisena amin min yaksim no yelduman nawa no benna mula wabumi yaksim benna mo wana si min yaksim albuon tunim lalamba la nini musanduman nawa wana namdan dahimu kwa biya wahala ni mwani mbiya tuwarte ni mwani mbiya fara ni wakutoye bensundi wahala maa yaya waiga lona kambi yahrobe bitlobe benna hendobe benna mlabambo kwa teki kanduman nawa cha malako kukwa akuba wongo nzotir aljandan wakayihona kabuhu binnama amin mimisim wahala amiwo weyyalla na unutum binnama unnajimi bejabun wal wahala aljanda mabi musulme kandubana wundama milalama kandubse bezala kiyama pola nubi ya aljanda ma kazan dunya baba nyanga kanyanzoto dunya ma abiyan yale wahala nwale marmana shan surat shuara aya kwabshi nadabata aya shanga doni mana katu wumye toa shanga dembirne wula kandumana afabi adhabina yastajibu afabi adhabina yastajilu afaraita immatanahum sinin summa jaahum ma kanu yuadu ma agna anuhum ma kanu yumatta'u kafir limdaya namloja azaba karakabinya azaba idamujarikana na huye mara azaba wajarikana kabuburium na azaba ba kanduman na wumbu haraba afabi azabina afabi azabina yastajilu kumbu man na wanda azaba kabuburium nirpabana wumiya na wuna yaza usaldo lemma bi dhuma lana mbao afaraita imma ta'nahum sini kumya man na wun lahbali iti ya ni'ma nan yasum humu yun balang kama nawu kuchaki nye vilza anala yun pihiyom nyaksimni anala yun pishopo nyaksimni anala yun pihni yun kwabga nyaksimni ka nandum huza abimi wahala yalma summa jaahum ma kanu yuadu lala yun balmanu nyaksimna nyanga kanduma nawu nchaka alkawna shalbomba yalakana azaba shaliyem wabla karakana bia azaba mabakana kandubana uchayi yumanai yedamsanaya kamikaya balapuni yinka balanama mabia musulmi yudunia ma ma agna anuhum ma kanu yumatao yasam shalbi umdunia maza yumbala maza tulimada nurbiya mnuma alfani shalbiya mnuma abima albi bimimbi yasam puni لما نعود نفكر بندا غربا يورو الدنيا نن ما يورو ناندا يوكو مال الدين باسم ايو يونكم شو كان لك كوره نيمان ما دا يايا لربا يايا امسك ما يايا وربي وهلا اما كا ايو ما كون شروط يونكم دونكو كان لك كوره افرايت ام متعناهم سنين تني من ناو لهبل يتبع يحسم ومبوما كان يفلسا يلا يحسم كاوم دا ثم جاءهم ما كانوا يوعدون دنيا قال كول شلبن بالا كركنا إما بلن كبو إما أذاب ما ناوي الدهم دنبو شل ما أغنى عنهم ما كانوا يمتعون يحسم شلبن وما سان ناوي نربي النبا فانا شل نبي النبا فانا دادم يملو يفلبون والله يوم ما نكم لكما كبتكي روكيها نور الله ديكم ور الله ديفرايتول ور الله مو بنمشي ور الله ور الله ور الله حلو شنور يو ايدي الملك سبحان الله كادوني ما جاسم يا ربي يا ما جاسم ما بي يسلي يو جاند ما له ون تامازا جاسم سنا ون برك تامازا كان دمنا ون شك دادم كو بن جاسم ما كون والله سبحان الله كما لون مبوني ينو ناوين كيلو تالي داوين زمو نمبو سبحان الله درونو باغو بندان تتالي
وهلا بالله كان دبنا وندب لما عسما سبسيك ويلو به نبتح لكو ينا يا وانشان بيلا كو بيكك كو بيكك كو زونو با كو يان نبا نهي كنو كو يهتوجم أفرأيت إن متعناهم سنين ناون راتو يوم بالسلاسة كو بي ياسم لما كان دمنا وتي ياسم ماكا شو كو يان نبا نهي كنو كو يهتوجم كان نبا نبسو كو مازو كان نبسو نفسو كو مازو كو يبا نبكما كان ملغي كبتين ينا كو يكمبا كو مازو الله أكبر ما أغنى عنهم ما كانوا يمتعون يعصم سينا ولا توماسا أنفان بارنو والله كمن لي يلسم بلغو المنى ويبلغ الدنيا يعصم تا كشم باقا يعصم ومو كبنو يفلو كتا يوم بلغو بل لدي يلسم ما أقوم يعصم شلي أقو تي يعصم شلي يلا بليم بلا سامر بلا يربوني عزيز خامس الخلفاء نعود كم كوي بند تتالي كتر كوي عرسك لنا كلا يعمر المؤمن الدنيا زا مسلم توندنا أمام بي مسلم والله دول ملا تنيا درس الشلوين كي درس الشلوين كي يما وزامني كان دمنا وشك عرسك يم كبين شغلنا وزامني كبننا عند محمد وزامني دكو توكالي لا ندمنا وان قبل ما بيت المال اللون دا دل لحل تبور بهرة زمن شلنا بكنا كم يلشوا زمن كلور ما شو يعكو كاب مول بيت بحت المزا وان كم بالله لون أملي ككلر وان كنا بيت المال كنا يوم كشبينا ففاض المال كلور كل درا زو دولك يكون كنترول يا دولك يكون كنترول ما فبندولا دا درمي وكل بحرة كبه بورا كراني بيا كراني وصبينا كولا كبه مولي نوان كمزا سبان نسم لدولو كوكا لردية يو وان كده بيت المالي كراني وصبينا وي كعبان كفغانا مولي كان ينا كلا منبون بون فوق بلوكونا ماكا كي كراني وصبينا كولا يا نبو مولي كاملية كساملي ونكمل لربكاتا لوركا يندا يلكا يمي بونكا يندا لا كوني بونغو بكنا بيت المالنا كرا يوبك صبينا صبينا ايام كان الناس ناسا ناون زربن دا بلا بلا بغلا ناوني كي بزعكا كينك الدنيا كان ناون زن كيامت ما كذا الدنيا انتوحبا كان من ملا يلي يلتنم بولا الدنيا تني ينكر لب قبل هي يلي ابو بغنك كهب الافجالة ناون دي نوت اللالا دام سلسلين دبنا هون دبل ما يفلني الناي كو بيتان دلو كبما زاقلو ما كم اللق ورسلو وحبا موان بيو بانكني موان بيو لولي اكازا موان نو يلبا كو تي يلا يتعيين دن زنطبا من يكو منكم صالحا فالله يتولى الصالحين يقول ويا نمغوشون القول ان يلك ناون ببدين بوسما كم نور صعبا اما كوبو كاني من يكو منكم صالحا فالله يتولى الصالحين لا ودبا لا بلا يبدو انا ودبا على مير بوان مير بساكني يلمين يدو ليما قبل حيان يكها عمر بن عبد العزيز لذا كنت منا ودعا نمبن بو وإما به مسلم والله يلا بنقم يبا قادم يوم يعصم دنيا ولا دنيا يعصم سببني كان يلا بيا مو على كياما كم سورة الأحقاف آية بشيينكا 19 ماذا قال خالقنا ويوم يورد الذين كفروا على النار أذهبتم طيباتكم في حياتكم الدنيا واستمتعتم بها لا إله إلا الله اليوم تجزون عذاب الهون بما كنتم تستكبرون في الأرض بغير الحق وبما كنتم تفسقون كما يبقى
زول ولا كان دبانا ويل مبيا ويوم يورد الذين كفروا على النار دبانا وندم سلسل بيان ملغي ننفو سبان دانو كفر سلننا ولن قبهم بلا ير يديتو عاكي بساتل ايو جهنم من بلا كي البولا أذهبتم طيباتكم في حياتكم الدنيا يدنيا يعصم شلنا ونراتي يما ينزلك يا من يعصم ما زاني بالدنيا ناون تاسب شاتي يا زاني زبك يا ما يزال مبور دنيا نقبل مدنيا كوني سلام لا اله الا الله هؤلاء ماذا نقول لهم وين جابر بن عبد الله جابر بن عبد الله انا صاحب بما ملا جابر وين صاحبي كوبني صاحبي جابر وكان النبي يلي يتعدى يشلي كبو شرو سبحان الله الجنه ناولت لك سشم كان النبي حتى يرى ظاهرها كباطنها الجنه كون انت كلت شمل لك يا انت كلت كون انت شمل لك يا انت شلا كان توس توس ومويه يلك يلا يا جابر ان الله تعالى قد كلم اباك بكل بوحد ابني كان النبي روينا وي الله يتعطى بابك وابك ناوي له يتعى من يلشهدنا من جابر عبد الله ما كمدويا وكمدويا بنكو توبار كندمنا وي ويا ينن دبل شومان برشل كانتا كما ياغا عبد الله ينن دمنا وي امبر من الله سن يفتما كان لبن الدنيا كدنيا يورلم انت لبتو تو كتا نمشو بنم لهبلي بيكو في سبيل الله تبني مدم بيرني كلبتو تبو كبكما كان نانكنا ناوكو سوما كان دمان ناويلو يا عبد الله لقد سبق القول مني انهم اليها لا يرجعون يلبن بندن من ناوسن كمن نري كانكي من جاء الى هنا لا يعود الى هناك شكو كانكي امك الله للدنيا نانشاكا كوبين بوبلي بمبو برايولا تبن يبل حل انتكي كما يرتبا وبعد ما نوك هناك ينك لابل بابا كان اوي وشكا شوطيا نشع جبريل زغطي النبي كوزن يل ودال امة كبمير يلا كجبريل كانت يلا النبي دنك النبي زغن يل جابر ما ان الله تعالى كد كلم اباك ناون دلا بفي لكو كندويا ينبمبو ayabun ko to ne barna kalake ko nu kala tabla jiman din ko salma bon wule ka jim jora ko so nu en talmo ka no silmo bi shakam sa sa shahid en so nay bimra shala bi shahid ma yi en bal tabballale ko bi jabir wa madam wandi jalala ko bashal yon bal yanga en kurbo ba no bon lo so la ilaha illa allah bi kurbo balla ka mu ma nabu ko ko folmane ويهنو ما وكشم ما نلغ لك من دن بلك بتوت يما كم زولو ما بكر لبت تبل ما كشم ما معي صعبين يليا نبنى صعب فوجرناهما كما دفناهما لم تأكل الأرض منهما شيئا تنكو صعب السويون تهنا نيانا كم نبيا للا تنبم مؤلو سلقلو بمبوا بلويوي كم كنت مفرش الجنة به الجنة به نبي مسلمي كاسان نامر يجابر وقد اشترى لهما بدرهم ودنم له وكم لا تدنم له وان ريال بي وان ضيق وان درهم دينار زعيري ودرل كاسان نامر بو يبون يلوكم اكوريكو بي البشان يندي دار منه يقول دو نملكا دو وان درهم افلما اللي هي له كي يو سوكنت دسكور تنسي ديس ندنم له فو هندري mpa kabu kom lo watch kadir bundiruma katabu mo banta mala kabu shon buda wa kabu shaw ko bo ni tabala won bu saw namlo no bo mo namnuma namnuma no ho mabbe ram balama bu saw namlo
man yin zala 400 dirham le to kan da watch kasan na moro yo lala kai yo lala yo tama apa kullama staha ahadukum shay'an yad'u fi batni iyo kam za sa su ko bo misal woni darma tibo manam moro yir bo na sonni ma bisel pama kasan nam labu pama kasobu de bulir yasir pama wa imponna wonna na ama ayu ma dabbal malma adhabtum tayyibatukum fil hayat ad-dunya idule yasum le ni'man za kiyama na wode tesal kin bo ni bil dunya kam ye kiyama ayu malma dabbam sanam moro da yeloma مبي مسلمي قلبك شمع يا ماكو واستمتعتم بها يزالهم يصم لتدا نما كما ينزمك يا ماكا ينكتن دول الدنيا ما عزعتك يا ماني هل يمتي الموضان ربياني قلما فاليوم تجزون عذاب الله سودم سلو بي يوي رسو يسلي دنيا عذاب السل دنيا فسلو زنطي سبحان الله فيل الله باغ بوم بي حلو ايدي كان باغوم اني بوم بي حل والله دمل دبي ما بي مسلم نا وقلت كجلي نبا نا ودي كبوم ملتمتني نعم بما كنتم تستطيعون في الله سابد انت دمو ما نغير يلا ملكرم بعدي يرمى جرم كيتم بيا نغزوما يا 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 لا اله الا كما ينيا usojin kay nur ko ko jowlo pour nur nyanga na gurum kan ye jabe na amle pa ba woni no ye ngaba wala ko to ko jirli la ilaha illa allah makeup ko ko suka amle pa ba ko wa zafar billah sharbu no makeup asba 20 cd 40 cds kay nur ko pa le bahe azafar wum la sharwum an kulta ko hi bahmadu wana wono te ya makeup suka zasna wode مبنا يلمن ناوز ومبولن كناو بلغ لغوتو لكو جنل ميكاب ميكاب تنبن شم عبن سيلا دبيا كعال سيلا نالا بول سيلمي كولا كندما داون دبا ننكا تنكتر ناول للا باندما داون دبا بورا وباندما داون دبا بورا نيما بايها طلب آيما مبيا بما كنتم تستكبرون في الأرض بغير الحق ينسبب إذن تعليل عبرتم بني عزون نكرم بانك بني المغلشالي وبما كنتم تفسكون نين دالا ينفو سبايل كترنا وانتولبو بفاس كان زي تعبوني يالبيرزا يتعصل دم كلك دنمون والدمون ينولي أكبر سلكنا هذا بسلكنا ما بمسلمي أنا صلى الله عليه وسلم دان سلكا نبدو ننسي وكل عماك ماك إما صن بيديك بحقا وكل عا كرماك ماك كربوبس نامورو كسان نامورو يرى النبي ومرو من مكسرا بنان ما دون لبن بلزو أكو صن دبنا وكو هوتو يتا سبحان الله كان نبي سيدنا عمر أفي شك أنت يبدأ الخطاب أدل سلسقني كياما الجنة كياما نيوزيلا أدل سلسقه كما انتن مسولي بوان بيو الدنيا بوني أما علمت أن هؤلاء قد أجلت لهم طيباته في الحياة الدنيا بمبو بكياما يحسن نبدي ما كان أون درس ينطب الدنيا ما بكبش على كياما أفي شك أنت يبدأ الخطاب أبي زبزوني دان سلسان نامر الله يا نبي الله كان نقول أماك ماك كولا يلو للا أنبو يلو ومنا النبي إن من دنيا كتمسي تمال لك من دا دمون ببنبر وچنا يوم تنا يوم سم كون يتيم مهم إن شاكيان كشن تيمان مهم كما سمتو كون نبنا ما تول ما فويا كولا تو شولي سابل شلدن بأنجن تيمان بنما اندونيشي ترغم بلا إن العيش عيش الآخرة بيحبو شيكي يا ما بيحبو آية سلطين زنبال جيا ما بيح مسلمة والله دا دم يوم يعصمه للدنيا وإن فوالك بغني أكو تهبن ومؤمن بين يعصمكوني سورة المؤمنون آية قبغن دبنه
ولكن دمنا ويا لما بيا دونك تيزان بالتجيا ألم تكن آياتي تتلى عليكم نعم فكنتم بها تكذبون قالوا ربنا غلبت علينا شقوتنا وكنا قوما ضالين ربنا أخرجنا منها فإن عدنا فإنا ظالمون قال اخسوا فيها ولا تكلمون إنه كان فريق من عبادي يقولون ربنا آمنا فاغفر لنا وارحمنا وأنت خير الراحمين فاتخذتموهم سخريا حتى أنسوكم ذكري وكنتم منهم تضحكون الله أكبر إني جزيتهم اليوم بما صبروا أنهم هم الفائزون يلما شموت المرء يلما كتبهم قال كم لبستم في الأرض عدد السنين قالوا لبسنا يوما أو بعد يوم فسأل العادي ألم تكن آياتي تتلى عليكم كبهما كبا كعذاب كبا كبيرون كبا اندينا نقول ما زا هل كبتبور كبو يما تفسيرا فنم يليا اندمنا هون بنام دل كم ورشور بيساو يفل انتبا كبو اما كعذاب كبهم به كبسورنا ولو كمبا لو كمبا سوية يلا نتول مبلا سوية يلا نبير مبلا ما كب يورفر كهرا ككوغما يكا ناون بحربا ألم تكو آياتي تتلى عليكم كان آية مكبرة كرنة اليما قبل ما قلنا ما بكو قبلك متلشي نيسان بمبهي شبهن للا ناولي شعبهن بيبتني والله من انتقول بمهو للا متلشي بكو قبلك كرنة يكا نولو نامبانا اي فاشا انتقير من بلا الآية مكبرة كرنة اليما وانا كرنة ما كان لرندا كوريا وانا كرنة ما كتر وكير عملي وانا كرنة ما لا فكنتم بها تكذبون آيانا ما وانا كرنا تريما ينا نفس الله شغلنا آيانا ماني فكنتم بها تكذبون التكذيب بآيات الله كفر نفس شغلنا ناوية عن المبي كفر سلين يلي تشم المبي قالوا ربنا غلبت علينا شقوتنا براول ما الدنيا يا لوزو نوب ولا ون ربك بزعسرة اما بهم عذابنا كبهل قالوا بهم بهم يا غلبت ربنا غلبت علينا ربنا غلبت علينا شقوتنا تيونا تدمنا وتصوب يطلن دا ينتي يالغون غلافون مادا يليا واجون غلافون مادا يليا نيانغ يانغ نمادا تيباياني اندمنا وندبك شبدو الله يلتجي كاي يتواما يايا كتين بسوه يوم وليشان تنيا غلبت علينا شكوتنا وكنا قوما ضالين سبم بام برغسو نيمبو سبم برغي تنم دابلا تنم دابرغما بون كبدك يرتم ناول ما يلما ربنا اخرجنا منها ربنا تيونا تدبنا اخرجنا منها ينتبو ماني بون كبدك شور ناول ويهبما يلما مبيا فإن عدنا فإنا ظالمون ينجي ينتبو ماني كتلا نبتو مجرماني انت لا يدم تي لابلا دو
الله لابد توني يا فإن ظالمون دون تنبي يلا شالين دربا ما تنيو تنيا ترى بني مي أما بن ببر شلما دكوني ده شل كاب يلما ما بيا قال سأوفيها بالملي قال سأوفيها ولا تكلمون جلنا وشكم تم يما حنكال إيا آية سلوه وبهوما نعوز الدبيم آية مبلا آية وما دبيم آية مبلا بومبي فابل فابل تي النازا كاتي هم النبو ومشلنا ونساني بنتي ومشلنا ونسان ما دمال الدبيم كان دوانا ولي اخسأوا فيها ولا تكلمون تفسيرا فنم يليا نلا لا يطعم التحوين يلي كمان دادم للتحرب بن قبل الزوباء اي التحبا زولا بي يرمت بي تعمو ونسلو ون كل كزاشي ون كبير لترى اخسأوا فيها فمي يلي كان يا بي تعم بوهم ما توني ولا تكلمون يشامل كولا يلي تعتم الناوني عمد بن دمبرني تفسيرا فنم يليا نا اي وما يلي تعسلنا وني يلبه ونتبهم بي قبل يلي تعجر قبا ناون زخو اخسأوا فيها ولا تكلمون فمي انوال الليه بيكعما بمبرما بهم ماكول سودنا يلي تعقر جما تفسيرا فسب يليا نندبانه يتيال بلالا ناقي بهم بهم مهم مباوه ينقر سنو سوكولاتو كوهي بهم مهم ناوي يطعما ويال مفهما كدبهم كبا اما من دب يما اما بيا نا ولدي يرمو ايا يتعسل ويا يلتبهم ببهبو قبل هيا ليتعتبه النبي اللمبلا اخر كلمة يقولها الله لأهل النار بهو يتعسلنا ويا يلتبهم بهم بلا قبل هيا ليتعقى رقبا كم انتدي وقع الارسل زقو كي هو رحمة كتبا كي هو زعى كتبا قبل هم لقي يلبا قبل هم لقي يلبا ما بي مسلبا زمان منزل كمان ينبيبو هنما زمان منزل كمان ناوي تيلا لتيكا بيبو هما نولا كاينا تونا ساعد ووتي نناوي يلي طعمو تشب مازا انو سندرما نايا سندرما نيانغا مبلا سندرما نيانغا سبحان الله كان يلا بقل مما مخلدين بصبحي كما وقع صبحي ومي انا برسلو نعم انه كان فريق من عبادي من ناون اندبا ما كون سب جبا سبيا ولا نانا يقولون ربنا بيتو اندبا كبير ربنا تيودة دبنا ومسلم دابنا مؤمن دابنا كبب الدنيا يغلى يطعما اما كيمان بان سبسلمنا آمنا بيتو عنا بلك بيلا ندبنا وتتي المغلي نعم فاغفر لنا كم كنت يشلت ما كنت ناونا متللا نعم ورهمنا كما نمو شمت نمو ناو شمت نمو نعم وأنت خير الراهمين نمو زر بسا يناون ينون زر نمو عقر بسا نعم فاتخذتموهم سخريا نعم بعد عيرا لك شور مباكي ما نبلع عن سرسي يلما حتى أنسوكم ذكري هل كمن داوي يلتيبو تي تتم دتتم يا دتتم سي من ناوي يلتيبو يا أنسر سما ملبما يندا ننبا شما كرتم سي كتناوي يلتيبو نعم وكنتم منهم تدهكو يدن النالا يلساس هل كمن دمان ناوي يندبا ييري ناوي يتعا انفرسي يزدبا ناوي يلربمي بابو ما بموي نشلنا نمبلا بموان وفكو وحب الزبان ما بتنا اللرب وكل ردرتنا كل ربع دا ما انصر سنبلا وكنتم منهم تضحكون كي الولد ينقال اني جزيتهم اليوم بما صبر شو هذا بسلوك يا مرا ين يركب بها الجنة ما كبيا كسلي اني جزيتهم اليوم شو من ناول يبسيو من انتبه الجنة ما يلما بما صبروا
sababu din ta ligal sholo sel binda di biram dunya yel tula sha yin yel tuba bursha yin buba yeta tula sha yin tuba futula sha yin namba kama nawul binu sholo ma tsayuka yoma na wazan ta pa lupune na'am anna allahu al-faizu maka sho yin yel binda ligal bar ya tarle batal ga bi amana yama ya bi ndumbo koy kan nan chan malan ku bursha lupune aljanna bi kan dubanna wanti dundo yadbanna he aljanna biya dundo ma zadi yaya amma ka dundo dubanna shali la la dundo dubanna ma dubay ben dirin yaxepam halla dubay ma yinga kaman to ko ngobe yinga na ngom ben enten ci akar la biya biya babu muglakum bainaka wa bain ahli an-nar dundo yel kar ko pare ay bo na ye boom bi le bia sa ba cela ko ay debi karimu to yele karimu ashriku bora aljanna bi sakam konet la shuhi ay ko bo na do dol ma yo an ko non yema do dol ma ye yo me ka yule boom be ben non ba wa hum mu'azzabun ben non ba azaba ka ye ke ko non banda yo bora banda sa se ka yele mo bo basi banda ba ro sa ba shoyani kadol alzin ma ka yule ba boom ma ne ye mamma ye yule ba nabi ba ma wonte yulo badawo yisabe yulo yi banma ka banum sabu de bi buma na ka nawumi yi la daala sohne de bien biara ka yulo ba ka nam pana wo kama nyin wona na woy wa akabun ni sabaga ba ma de din dolu para yi din kam bor ya mo babu muglakum bainaka wa bain arrahman din dolma ko parmejia ko bon na yun na won kanun niya ka dondol ma yu ka yun jalla jalaluhu jalla jalaluhu summa jalla jalaluhu ka yuno ya ka yuno atuko bon na yen na woni dondol ma yu woge mami na won yabno shara pam tun yabta wol man jama ko to jewu hala na mun san da bon yabna wona lo ko to lantarani be kalala to ako to aljanna re kapo na yuno na wure akuyuno na bodi yume akuyuno na wure na wuno mbo wahima mbala kasalmo jalla jalaluhu summa jalla jalaluhu bumbere tuda fa bumbere na wuto mala fi bumbum fa nabi musulma wallahi amita mbala bi ma mino da be fasale nabi musulma nawo yaxam bala pad bayo ya yaxam bala pad bayo dunga yinga ba ngura babu muklakum bainaka wa bain al malaika akubarnu akun ya malaika malaika lu sa'al shalbaka wal malaika yadkhuluna lil kulli bab dunga kam bandol mukarna ama akubarna yaba dungal ma yiku malaika nam yanga salamu alaykum tibtum salamu alaykum tibtum salamu alaykum tibtum kiku injoyira wondir apul dirme dunya ka ko darle wondir mongu dirme wondir ko do dirme subhanallah tiyar mo ka patisa galso ko til sabgo ya ka patisa galso ko tituma bon ko marma nabi musulman awuso fadya na wam bi aljanna koy kam fala ayoba aljanna bi yamal aljanna di tandumana wuce ka sabalami sama kasa ni wunda sa polo ni silmen tusi si brisma kar lurna nyero tula le do ma gersu ka le genda bi sa ka wula la jibon bala wula la jibon bala ka le genda bi wun yasm la hal kan dumanna won to ko zanna yim salamu alaykum ya ahli al janna in mal genda bi manna wu mamma non dia sallawo ka le genda bi mal ge hadith ma wu ya mu sobien dol so nyengole sobien dol wo nyengol wo nya kandumana wo yelba yimbe ne masalma de saya kada no yel dumana wo nshella kan nur saya kana bu hala wa alam tubayyin wujuhana dule man da sabgar so kan yam ni de pelsham nda ko mul mul nyam ni tisham ni palma da ngalla kada man yel na wo na kayo dumana wo ni malla kan tumja sama saya kandumana wo yelba wo shel bien garon wo ma kayen ti yel be wi ndumana ka shalla be shal ko de par wumbu kandumana wa uhillu alaykum ridwani fala askhatu alaykum abada
نزو إيا دنطة بتيزو مبل هاي انجسول نغيا سجي بل هاي انبايزو يما ناو سجي انيكا سافوية ناو سجي اني افكويك دن نغنما ناو سجي دي عيا تي لومرق زعلا يل لومرق زعلا دزا ناو سجي كو يل الگن دسلين بغوفو سجي بل هاي انجرشل ومساعة كان دبان ناون دبل كم لبيا كو بابدو دن دي وكرو الجمع دل كم أما الجنة ندب صلاك رو الجنة ليس فيها ليل ولا نهار يمكن وانت عندك أنا وده شلدم بين ما شو بميل شيء ناونه كيان بينما الجمعة دلكم الجنة به اللعم سابقة زالعم إنديان ما كانان ما بنما كتب بمبوما زال عن ماني اندور دنيا سيلة أوي أفا يا يلتي كتن من أشيلة لمبلا للكن دمانا ويشك الجنة به كبهون يحسم نفسي لما ساشل كم بيكوون يحسم ما ساما ينون سبلا للانا كناوله ننب سلما من ناون ننب يسلم ما سبحان الله طيب بور الجنة بشعص ناون يمزو النبكم ونن لحزب سبام ونن لحزب سبام دوتنا يناون دا دمي ويجو النب دمي يحسا ama isha benen wonde ko nya jom mahammad saaya wami nyanna na saaya wondu man bandu man mbala tan mborla na wumina na muhammadun yabo annabi anna innakum satarawna rabbakum fil jannati kal qamari laylat badr la tudamuna fi ru'yati yinmu yanyara yutmana wa al jannati kaman golli pa batina na hepina do kabar je shamla wo nyabla pa pa kane amin tale ndar commission wa teacher sempane yadi be sheen gosa ye sheen kwa da wan wagara be kala to aljanna la rakare so bien yala fonta ko makanya afasuru mko se so kon dole gorozo ko pasarti ngama ko yuna na wona kai pona bicho idiam zo aljandare won tam qur'ani yala da wutim ta aljanda tikele ka tafal ayma kai yese na'am wala kan do na wona inni jazaytuhumul yawma bima صبروا كنا ليلمدن بويا دبايا انهم هم الفائزون كي يقول لك يا لدن كم برا على كم لبستوا في الارض عدد سنين وعلى شل الدرم وعزا نكو برشل اللهم بوم به كان دبانا ويكا بوم كبا كاب ننبا اذابا ننبا بوم ما اذابا حل كان ناوم مم تبوهربا ناوم بوهربا ما ولكو بوهربا قال اي أبو قلما أنكو فوسلما من نبت ما ومن ليبونا يلقى بلبوهم كم لبستم في الأرض عدد سنين قال كم لبستم في الأرض عدد سنين ناولن بعضهم بهما يما لك جنبوه للدنيا كم لبستم في الأرض عدد سنين يما لك جن دنيا شب جني ومتشكوين شب يمتهلي شوف فوق ميعا شوف هدود إسمانين يمتيني شوف كم نعول توقو جنشم أما كبه بيبو أمان دابسل كل قنبلا كبه يين يوري كبه ماما يكمن دبتون ببين ما نبيل قلات وينا كان نعوم بوهربا يمالن والما يمبين كهربا ينن نمو سلوى يما لكي جن دنيا ومي بي يلدا وينشم قالوا لبسنا يوما أو بعد يوم كبه مانا يلد مانا ويدهيين كتجن دوديا نوان دي حالك يلد أو بعد ودبس البرقل درابة فول دي بوين كبه كبير شما لبسنا يوما أو بعد يوم دهيين كتجن دوديا دي دبس البرقل تو كان دمنا وندب الحسن بصري قيلا نأنسوهم ما كانوا فيه من العذاب مدة التي لبثوها بوما دازا بن كبل لحل كبتتم يمشل بيجن دنيا كبتتم يمشل بيجن دنيا دوتا نطل مشر بيرني نعسم شي كياما كياما من يعسم ما الزندني الزندني بوم بي كبن لا دابا كعذاب كبل لحل كنا ومن من طب وحبا وما لكي جن دنيا كبير دبانا وندهييني كنا ينأي نبي دبس البرقل أنسوهم ما كانوا فيه من العذاب مدة التي لبثوها
yu shara bai shin duniya ba bunda zaba dinin kabal al halli kaptam da sama ya taba u wallahi ma bi musulma anya buwon somle zobe na wala zaba ayna surat al a'raf an yabum bihin suhrun dubanna wun bihin awun daba bambal jandane bumbi suhrukum bumbi ban suhrukum karnankum yala ban suhr shabma al jandane mo bamba bamba amilin ka bamba bamba bumbi ba halal takabba ayasal bil kanal talfahu wujuhahum an nar wa hum fiha kalihun أقول مو هاي كالهون ما بين في النعصو كالهون بين في النعصو كنندم قبل دريدو سانو كرولجي كقبل نندم قبل وكرولجي كشينينا ما بيفر بكم كمل الكرندا تبوم بينينا نيم بشمبلا أنا من سو سان نندم قبل و ديال في لبان حلبي بقبل و بولو كقبل دو سرقنا حلبي يوم كشيب بينينا لا دو سو بوم ما نتين كبما بام بون على الجنة به يربان بكم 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 كل بنا ناوز على الجنة به ببامبا ويلم يا فلان ظالم من ظالم هو قد احترقت انت انكبه افد علي من الماء بانكم كل منا ودينكبه امين بون بيا اكو بودي بولي يلمان بو شيمون يلا بولاني انتم به يولي انتم نوصيني كنا ونان قبل كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب سأسأل كبهم ما يدي كان نبنا ما تبيرغي انشوي من ناون تهرب لك بيشا بندوما ننو لنا ما بشل شو قومين بالله من دعزابا بالله من دعزابا والله كم أي نم كان دمنا وبتحبونا ينم بوما دي زاب الوقت النادى لا اله الا الله ان الله تعالى اوقد نار جهنم الف سنه حتى ابيضت ثم اوقدها الف سنه حتى احمرت ثم اوقدها الف سنه حتى اسودت فهي الان سوداء مظلمه جهنم كان ويا الملائكه نبو الزعل كم مشلني بما حلو ساكا بوما تارما بوصوم جهنما كملاكا نكون شغل حلو يوتوه ليه كبوما تليزع بتل بحرو كان دوبانا ويقول لكي نرى بدون تيوان برسن بوصوما كبباشو بنباشو بلا لحل يوتوه ليه كارتلي بويساو إياوسا وجازر كموهوي كان اوي لكي نربطنتو بشغلة كان شغلة لها اللي ينتوه لي كارتلي بول سبل النبل فهي الآن سوداء مظلمة منا نبل تري اللحبة ودكد من نصب قزا ونكون دي زمسم نولي شو بيان بيبونا كيوكي زمسم زمسم والله زم يبون نيزا شلتابه إيا اللي تفسيرنا بشم كل سنة أنا وتم على فيه ندا يلكو يلو ويافك لوصل كل كيو يان غرتا كان يفول بما نبان سلمى بنا ونو بسانا كان ونكن تدوي بيهرا بنا ونو مربون بنا يتواصل كان ونكن ني انت دوي بيهرا كان دمنا وندبتي ينا يوم كل يوم تشوك بما نبوما كان يتكب در اللمسو بما نبسو دورني كان جوبوهم بحي كي يجري كبوما تلم تنيو كو فرق فول ما ينا ينيا كجهنم كو فرق لينا دنيا بوم كان نبي صلى الله عليه وسلم ناركم هذه جزء من سبعين جزءا من نار جهنم هي دنيا بوم جهنم بوبو بيسو بوي دبحو كبنيين دنيا بوم كي يا فرق ينا تلم لا اله الا الله ناون قلت كتبهم عندما ناون تنجل أدبا لا نقوى على نار جهنم تكيكو دين توقي جهنم ناون شعبهم مالترلتني هل قبقى ناون شعبهم تتنمبنني عندما ناون قلت كتشيام دازابا ناون قلت كتدنيا دازابا كتتبهند الصون كتتبهند الصون تيان دون لغس البولنبلا ناون يكون زودل تنجن لاز
donc tra gam le son katien gel la ka pamba ma zambo so ro bahre taba le projet mi kala ka yarma allah rama kanye yara bi te fi ma gbana le son mbalaji le son dal ten gel la son dal mati jinna wi kone ti jinna sabre allah re attane atlata allah bayen dun ton ka allah bayen yegol kable do so insha allah tejene so dalé en toxen no loriyatoa nti tabela de pouné ka so kamba woyam bal shel golé gol shel diyam ka omana dun ton kan no lorong ma shabben ya repilgo dun ton ka shabben ya dapi pilgo shabmine ya kabnya dan para yi shabmine ya yi kabnya dan para ta bal tuddal asbaka bil man shabshile ne zamba chanchi yama de bendu banda wo san dawo timte banda son dawo timte banda son dawo timte banda son ala fi ni'matum sulm bala abiyam banna ni'man yale she dabsel shal duruni en toa dawo dum buto shaba dawo de la chaaro toba durumi ne to shaba ne banawo tan bala fi to surun dum anda won tir banyel ne du'anyam mo sugo toba dawo balgam du'am ma toba dawo balgam du'am ma toba dawo balgam du'am ma toba ناو من الزب شب النبيين دعي بركار نموشغو إن شاء الله ناو نتوزن لتبع الجندة ناو نمو للتتي أما عندما ناو تصورة ناو تمتع البركة به لتنو دعاتي نبلان بنجان كياما ناو نشال بتايا ناو زنبا نمبو كببه لا ينسبيها ناو نشعب السبلن كتري نبا ناو نشعب السباسي ناو نقول بك كفيلو بما ناو نمو البركة نمبو بروني لتنو بشغو نوبر لا دعا أما وبيو موسيقو ننشالي ndumana wonfu musugumato wonzor shel na wonglo kachele wonbor shel ndumana wotemole na ummal tuzabukata kanyo so kamsal jelle to kone yino bakim yongla seydu asab dal kam timino mbalakenwo sohma yongma ko basa parna won ala jharuna nya shaw zo kata soye na wonchelo tale di pakul mazo onan be kenwo onyela la kimbul ngum mal pamma kamal zaapam na adine wallahi na wonso mona bama nambo te soola nya sha balamane na won tambal janda na won gul nya ngataba seydou mame na won pamba solo omino beza na won pamba solo atandal asba karyan na wazo ko yilma duma na won chel bama tale mbiala san na won chelo tale mbiya ko na won chelo tale te pouna banza safa so na won chel betaya na won jamba nambo kala sobrun duma na won tire musulman za tan kul shi yan haji kul ke kenepi na won chatta maltar la da pune na won chatta maltar la da pune lor ma chan ya din chan da shalma za na won yi sabayen chan me na won nyang latete duma na won nyang latete eh ko chal la kan chal so ni ban de pa shab na fiyenti nan ne yara aljanda ya to ana ta pa won yillu bihil ma zo ne kan chal zal ne chal kar zal ne iyen yel debil mane dede dedo sham atinyam ka soñ me so papa ndadan no wazu sel ka yel bil ne en dik dede dedo sheke sheku ka soku faise ne man ku me so papa ba anu ka nyi ngol kabe fulana nde be yara aljanna to wazu ne kamanti yero ngol ka pa fugo be mi yel ne ta pay aljanna pa bni yen yen piala kam mu mu sham to den nyi pa fugo woni tin ya shitene ومن نيني كان ناس انا مغلو مولا نو الحمد لله ما تن الجند انتم باني لاخبارينكو نالجند بابا نبا كنت با ولا با شي الدنيا الناس كوما كان بفلان ومن لك يا مال براشي كدن كي يا منبلا لا وزمت نمبو ناوي باتين يا فل الصبر دال اسبا صبر نانو وازني بانوا نان تعالى سي ناوي باتي جبل اسبر دل اسبا بكر دجون وبوني ناوي يكون نبي انزل كرم دل اسبا دزو كرا دهر لو بون دم ناو دباني كانتنيا بين انزل كرم ماشم اسبر دل اسبا نام بايون كتشل لاس ترزو ناوي باتي جبل اسبر دل وملسا وان كانت شنكر شناوني ناو نم متكتر كيو تفهم ناو زمت نمبو ناو دي متسوغو ايلنا ناوي باتين يفلي الثلاثة دليون تم اللوازو مكة نصف من مروة ما ميكم بونا يلمانونا ما كل ليه الكشن يلانا كعبان بلا عميكو ساكم بونا ليه الزنب بلا صف من مروة ونبابان ويقول مال صف من مروة ويلما سابلو
amin be station na won bamu wona bamaluma ashiwata ashiken ke puhugu yana takabal la kwarba ashiwata ashiken ke puhugu na zomba alexi boy tembe ma dusu ko billarma wo dembe yeto akan yarma aba shadi parani yarma na zomta lambo dozo atalata de lyon ti yisla 78 tumi tribien yi koma na kanma moto barbon kulen paye katacha amikum bombo waati ku yisla 78 ma insha Allah zancan 820 tumbe ni mana katade mpil wajuma mebe 9 polo katye mpil dozo 78 ma to kulen yi insha Allah dozo ngundambal moto kani ya musulin kwe bakle kana katishan toko yin isla yin yondon noma ndi da bahe dame kumbo unan da unga fara aku chana yin mele hup kwa mu ayin yula yubo de kakan nirba yin zang piyo wate za yin keshi shakna te sura aye dimi kakishan li tullu amele kaden lima mna cham muhle no te su kwa mu de kane tarozo alhamdulillah na unde me te suru na unzom tina mbao ayra amele saha ne to chan into kane saman tete tem muhwe kami kubara nyin cham ni mane denye shambela so ami bay malde benz baskan brandi rafon yin vakara kata chantenye tiende mbalge shel taba da wonnon mota katare da wo chatenye fil ya bazo de mana wo tonko non de shel ma za pashale aljanda na yadana nambo tonko bor shel mbala da wo guta ka chu suji ka guta ka chu za za ba dundon kam dan bulga na wo mal zale bi shabban bi bifen yelga da wo mal mbazale shaitan ni yende shabban de mana wo mal mbazale de mana wo to shura de mana wo to shura ndiba na wato shura na wanda cha fanyur baye tabene na wanda cha banyur baye bane na wanda cha turamu anyur baye bane na wanda cha yi yahyi bane na wanda cha kan nimfo yi bane na wanda cha tamin tabbe za sanyala aljanda bihi to shuru ndiba na wanda kin banka tuma na wanda tambasu tuma na wanda balgal tuma taba gallar gaba laqara na wanda rgam ya laqara na wanda rgam ya laqara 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 ngombalna mi na ucha farabago pasara mami bana ular gili dab suma na utile dab suma na utile dab suma ba mi konde dabiya to na ucha ba jinjin na go ala sha ala san da uta mala fi amina ma bilgusa na yil kan mami ban bin kompon ma na wona mal barkan non dane to bacan ci amma na uchi lotale na wo zumo nan bawo to ma pakam na bin ndu mana uta mala fi kapa al barka won yafalle na ucha ta zabel tabcan katanga lo sepolote yandon mbala ato ajel kam dun to lako suhli ji woni katruto ti karnya al khair na won balg letete zabla kam dun to lato sugu ji woni katruto sugu na won gote kachele duba na won zama lafili saramalti na won telte ta kashote na mbwa katita lafi na won gote kachete shadi ya chako shige betuzo na won chati ya yi dunia kayi mene kashi duba na won chati yi dunia netaya na won dedang lalatete ta talab sa microphone ma ti ta dal fakama fa surur mban lo ti kala le janda hawad bay kan nan dolna dam den ci ayan gu nyama wo pakma kan bon zan dolna eh kan to zon ban to kan am balans salam ba al janda na salam ba zay mak ma to ko pala duha naam alhamdulillah rabbil alamin na wonde en ta suhur na wonde en ta da duha طعنا التملاسو منتي تسعلي كتجن هل تباسح ومان دوناو تسهر ناو مبان تو مبا تو مشل ناو نجكا تزان تنتما ناو نجكا ركيكا يي دوناو نجكا ركيكا تلم تسهر دوناو ناو نجعتيا ووم كارنيلا إخلاس ووم بنيالي دوناو نجكا تيان ينا كارنيلا إخلاس يبنا نيالي ناو نجكا تيلا بير مناكا تبينا ناو نقول تكا تيلالا tesoron do manawone mpahra afa do manawon gulotete nawon gulotete on sohor borshal nawon balgam leto on sohor zorshal nawon gulokachale tesoron do manawone wajere jelpam nawon jemleto nawon timonyongol koji nawon timonyongol koji de yanyanta meno zasa nawon gulte kachale to yanyanshal nawon chekarazo tesoron do manawone mon kamza hayina jimwa pune kamal yalmu asarlai
nubana on to sohra na on zoom le to mumi maliyal buar la wamin oduma na on so sune jingwa ma wundab le kuto kong nubana wada mi dahle baraka na on zang mele malte yal buara na on zang mele tita tambuar shale kai buta kache tenzor shale to sohra doa tire Allah jala sane nubana on to sohro na on pah moko kale nubana on sab molara banang pang bambanga kato tadira amfane shale tendir nga uba jingwa ma pune nubana on yom barasan yo la angwa ma la ambo da sababi na shi so kam na won sab molara na won sab molara na won sab molara da sauran duma na won ala jala san mino jijin tabza na won tamba shawara na taba be shaytan na won gulba ba ba shaytan na won gulba ban mamman sun sunan shaytan na won gulba duma na won nan tamin bazaka tare da sauran duma na won ton zor shaltin ya fiyane duma na won gulta kashale da sauran duma na won afatita alzanda ya to ndumana wanta sohra ndumana wanta sohra sache katala ama alizanda pune na wansa timta alizanda na wansa kia hmetele nuu nambao na wansa kia hmetele nuu nambao tentum zanshala ndumana wangafara dumanya ndumana wanchialetite ndumana wanchialetite tamina nangshal katarla ndumana wansa zangumelepaha nambu azwa takatita alizanda na wende nta sohro da sohra abu atir so kam ngunkam yise na wanchi opa yang na lafi na wanda cha so nya gamo solne na wanda cha yele bi apa so solne na wanda cha za lappa ta nirwana alhamdulillah nirwana wanda ma ta za katar na wanda ma ta fabla na wanda ta nya via mpa ndo lare ka za ta nya via ya ndo lare zo ta nya ndi shel kanyu na wanda cha nya halal se na wanda cha ta di zale se na umira cha shab di ta zale se bi rahmatika ya arhamar rahimin ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا أرحم الراحمين يا رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد والسلام عليكم ورحمة الله وبركاته.